ٻالیں کوں نہ رلیجو، متاں بھل پوو۔ سائیں فرمایا، سب کولوں چنڳا کم ہے قرآن پڑھاوݨ تے پڑھاوݨ۔ بے شک۔ تے قرآن اوں ویلے پڑھیسے جݙاں ٻال روانہ مدرسے تھیسے، اگر گھر ٻیٹھا رہ ڳیا تاں جھڳا تاں اوں رل ویسے۔ اگر قرآن نہ آیا تاں او استاد گھر تک نہ آسے، ایہو بھلا تہاکوں فیس گھندے بھلا، کوئی شے گھندے وے، تاں بھلا کوشش کرو، بھلا ٻال کٹھے کرو۔ قرآن دی شان دا پتہ اوں ویلے لڳسے، جݙاں ٻوتھی چٻی تھیسے نا تے سکرات دا ارا لڳسے، ولا پتہ لڳسے، ہر کوئی جواب ݙے ویسے، ولا قرآن اڳوں آ ویسے۔ سبحان اللہ۔ میں قرآن دی شان دیاں ݙو ڳالھیں سݨاواں یا بس چا کراں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی زبان، میرے بندے سوہے ٻیٹھے وے، تہاݙی زبان چل پئی تے میں کریساں ڳالھ، نہ چل پئی تے میں بس چا کراں، رہ کیڑھی ڳالھ ہے؟ میرے بابا مسلمانو، قرآن او چیز ہے، مدینے پاک دے اندر غریب ہا، ہک کچا گھر ہا۔ بارش جو کوئی غریب اٹھے نا، تے بارش جو ایہو جی پئے ڳئی ہے، جو جھڳا سارا ڈھہہ ڳئے، ٻال وی پس ڳئن، وݙی پس ڳئی ہے، قرآن کوں ہاں نال لائی کھڑا، رو تے بارش ہنجوں دی وسائی کھڑا، آہدا سئیاں، اے ٻال تاں سارے پس ڳئن، جھڳا سارا پس ڳئے، قرآن نہ پسے، متاں توں تے تیرا محبوب رس پو۔ ادا جیڑھے گوݙے تے بارش آئی اس نا، ولا ہمیشہ ہمسایہ کوں ہمسایہ ݙتا گھدے، ولا ݙٹھے جو ہمسایہ گھر کراڑ دا ہے، ولا کراڑ کنے چاہتے کہ توں آپ تاں مسلمان ہو، اور سݨ کراڑ دا عقیدہ، ولا وضع نہیں کری اپݨے دل جو کراڑ کوں کیا ملیا، تے میکوں کیا ملسے، 6 مہینے بعد میں نہیں چلا قرآن کوں۔ ولا جیڑھے کراڑ دے در تے ڳئے نا، سݙ مارے، اندروں کراڑی سݙ ݙتے، مسلمان، کراڑ تاجر تجارت تے، میں کراڑی گھر وچ کیا آکھیں، کیا ضرورت ہے؟ او آکھے غریب ہے، اٹا کھٹا پئے، میں چس کو نہ ہو کوئی شے۔ او آکھے کہیں شے گھنݨ کوں نہ آیا، میں ݙیوݨ آیا کھڑا۔ جیڑھا در تے آئی ہے نا، تے میں پچھے کیا آہدی دا مسلمان؟ او آکھے اے ہے قرآن شریف۔ اے قرآن شریف جیڑھا نا، اے اللہ سئیں ݙتے اساݙے رحمت للعالمین نبی سئیں کوں۔ نبی سئیں دی مہربانی ہے، اساں کوں اے قرآن ملے۔ اڄ گھر ڈھہہ ڳئے، جھڳا سارا پس ڳئے، ٻال پس ڳئے۔ اے قرآن اڄ رات امانت تے رکھ، ولا سویرے ݙینہہ تھی تے اڄ میں ٻال سارے ایہو سبھے ونڄ کراں، سدھے کراں، ونڄ کوئی لڑیا پئے کوئی شے، سویرے بچے سا رات امانت رکھ۔ کراڑی مسلمان گھر چا تے ڳئے، ڳالھیں سبھا کوں او سارا پکا تے ڳئے، جو اللہ سئیں ݙتے شان والی کتاب ہے، پر نبی سئیں اساں کوں ݙتے، اور ڳالھ تھوڑا کہ تو میں نے وہ کر دے ڳالھ۔ سبحان اللہ۔ چا تے ڳئے نا اندر، ولا جیڑھا او وقت دا مکان ہے نا، آکھے اتھ رکھاں، ولا دل نہ کرے، آہدا مسلمان تے رکھی کھڑا اتھ، تے میں رکھاں اتھ، متاں بے حرمتی تھی پوے۔ چودھار پورا گھر میں پھریے، اوکوں قرآن رکھݨ دی جاہ نہیں ملی۔ ایویں سینے نال لائی کھڑی، تے ادھ مکان دے وچ چائی کھڑی، تے کراڑ ہا تاجر ولے۔ تے کراڑ آکھے، کراڑی خیر ہے، کوئی تکلیف ہی؟ اے کیا ہی کوئی وڑھ ڳئی، لڑ ڳئی، کیا ہی کوئی ہاں پہ ہتھ لائی کھڑی؟ آکھے تے کراڑ آ ڳالھ سݨ، موسم تاں ݙیہدا ہیں جو ماں بارش ڳئی، او آکھے میں کپڑے سارے پسائی کھڑا۔ آکھے نال ہمسایہ کوں تاں ڄاݨدی جیڑھا مسلمان ہمسایہ؟ جی ہاں، اوندا گھر ڈھہہ ڳئے، او قرآن ݙے ڳئے امانت، اے او قرآن ہے تے میں امانت کیتے، کراڑ آ رکھݨ کیتے۔ تو او آکھیا، کراڑی اگر قرآن جا امانت گھدی تے ولا جاہ ہی پچھی تے۔ آکھے کراڑا صحیح پچھے نا، جاہ نہیں لبھدی رکھݨ دی، پورے گھر وچ پھریا، جاہ ایہا ہی تے چائی کھڑیا۔ کراڑ آہدے میکوں اپݨے کپڑے ݙس، او اپݨے جرا وچ وضو کیتس، ولا چائے، وضو کر تے آ کے چیز او کریندے ہن، ولا کپڑے بدال تے ولا سینے نال قرآن کوں لاتس، ولا ذال نال میٹھے کیتے تے آکھے ڳالھ سݨ، عورتاں ننڈ جا آلسی ہوندن، کجھ رات توں چا، کجھ رات میں چیساں، تے رات ہی مک ویسے سویلے امانت ولا ݙیسوں۔ اور آکھے سبحان اللہ جا کر تے ڳالھ تے آخری سبحان اللہ۔ ڳالھ چس دی ہے ڳالھ ڈھیر ہے، عزت دی ہے ڳالھ ڈھیر ہے۔ ضروری کجھ تو آکھو سݨو ڳالھ ہک تے عمل تھی ڳیا ڈھیر ہے۔ سبحان اللہ۔ اے وقت مسلمانو، ہݨ آپ وزن کریجو جو قرآن کیا کرے تے قرآن والا کیا ݙے۔ سبحان اللہ۔ ایں ڳالھ تے غور کریجو جو قرآن نفع ݙیوے نا، بھلا ٻال ہی تے پڑھیجو۔ مسجد نفع ݙیوے تے جمعہ تے نماز ہی پڑھیجو۔ نماز پڑھے تو نماز سکھیجو صحیح ہے۔ نماز دا پتہ نہ ہووے، جمعہ دے فرض دا پتہ نہ ہووے، سنتیں دا پتہ نہ ہووے، دھاوݨ دے غسل دے فرض دا پتہ نہ ہووے، یارا کوشش کرو، سکھو، سائیں کولوں پچھو سہی۔ ہݨ ویلے سی جو 10 سال، 20 سال سائیں فرمائے، اماں دی گود کولوں رکھ، اے عالم صاحب نے قبر تک، اے اسلام سکھدا، اے دین سکھدا، جتنا سکھسی اتنا زیادہ فائدے۔ سبحان اللہ۔ ہݨ ڳالھ آخری سݨاواں چاول، ڳالھ سݨا میں تہاݙی۔ سبحان اللہ۔ ڳالھ سݨا میں ݙیندا پیا چاول، کہیں نہیں ݙیندا تہاݙے۔ اچھا، جیڑھے ٹائم نا وݙا ویلا ہا تے کراڑی ستی پئی تے کراڑ ایویں سینے نال قرآن کوں لائی کھڑا تے ست آسمان تک نا ایویں دید چائی کھڑا۔ سبحان اللہ۔ اپݨی آکھے زبان دے اندر آکھے او بھگوان اللہ سئیں آکھے، آکھے جی اے تاں قرآن دی شان ہے، میں تیرا ست آسمان تک ݙیہدا کھڑا، او محمد تے لکھا جا۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ اللہ سئیں ہوں ٹائم۔